گنجا شيطان، انهي غريب جا ڦوڪڻا ڇو ڦاڙيندو پئي دڪان تي سودو وٺڻ ويو آ هان؟ پوء نقصان ان جو ٿئي ٿو تو جو ڇا وڃي؟ منهنجو ڇا وڃي؟ سڏ ڪريانس؟ نه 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 لوڙ شور شرابو نه ڪر رستي جو ڪم آ ڪٿي پڪڙجي مان نه پوان ڏي خبر گرمي آهي. گرمي ته وڏي آ استاد. پوء هي وٺ سو روپيو وڃي بوتل پي هان ٺار. اڇا. ها دماغ کي ٿڌو ڪر. او دڪان لا تو وٽ ڦٽاڪا آهن؟ نه يار. ڪون ٿي ڦٽاڪا؟ ڪون. ٻاهر ڦٽاڪن جو آواز اچي ئي ٿو. ها يل اچي ٿو. پوء اتي ٻارڙن کان ڏس پڇ. ها يل ٻارڙن کان پڇان ڦٽاڪن جي باري ۾. علي اي گنجا ڦوڪڻا ڪائين ڦاليا آهن. مون کي ڪئي خبر تا مان ته معذور آهيان يار. تون به معذور آهين هتي آهي به ڪوئي ڪونهي ڪيل ڦاليو يڪدم ۾ ڦوڪڻا. يار مان پنهنجي هن ۾ ويٺو هوم پوء ٺڪ ٺڪ جي جيئن آواز آئي نه مان ڏٺم هڪڙو ڇوڪرو اسڪول ڏانهن اچي پيو ته ڪتابان هيس هٿ ۾ ۽ سوئي به هيس سڄا ڦوڪڻا اهو ڦاٽائي هليو ويو. پوء يار تون ان کي دلڪا نه ڏنائين نقصان ڪلي پيو ان کي دلڪا ڏي آئي نه. مان يار ڏاڍي ڪاوڙ ڪئي مانس دڙڪا به ڏنامانس حرام خور مڙي ڪون پيو وڏو ڪا ڊيٺ هيو. اڇا پوء تون چنبا هلين شائي نه يال. مون کي ته نه هٿ نه ٻانهن آهن مان معذور آهيان ان کي چنبو ڪيئن هڻان. الي ها يار پوء ته نقصان ڪلي هيو نه مان جو هاڻي. لازمي هئي اهي ڦوڪڻا. ها يار جلت ۾ هيا نه. مان کي به روئڻ اچي ٿو. ظلم ڪلي هيا نه. ڪهڙي ڪا وڏي ڳالهه ناهي بازار هليو وڃ ڀائو ٻيو به وڃي ڦوڪڻا وٺ. ٺيڪ آ دا مھرباني. چڱو ته مان ھلان ھاڻي مان کي اجازت ڏي مانجو سندڪي انتظار ۾ ويٺو ھوندو ھتي ننگر رکيو تن مان بک تي ويٺو آھيان دا. ٺيڪ آ ٺيڪ آ مھرباني. ڀاڄ ڀاڄ گنجا تون ڪيتري تائين ڀڄندين تون ڀاڄ. ايتري تائين ڀڄندم جيتري تائين توجي سوچ نه مڪندي. هي ڦوڪلا نالو وڃي ٿو جلدي وٺي پڄايان ڦوڪلا ائين نه ولي کوٽي وڏيلو نجيلا مند لاڄلي هن جي پوٽي جي شال گلائي جلدي پڄايان ڇن کي پوء ڏسي وٺون ٿا گنجي کي او ڦوڪلا نالا هو هو. هي وائڙا ڪتا ڪڍ لڳا ٿي ڇا آهي؟ اهو ڦوڪڻا ته ڏي. ڦوڪڻا؟ ها. ڦوڪڻا ته ڏي، وڃ شارون وٺي آ نه، مان ڇو ڏيئين، مان پنهنجا وٺي آيو آهيان، ها. الي يال مان کي جلا ته ائين نه ڪل، مان پيسا ڏيانء ٿو نه ڦوڪڻن جا. پئسا مان کي به ضرورت آ، تڏهن مان وٺي آيو آهيان شارون، سمجهي ته مان کي ڏيڻ نه آهن، اسان ڏي هو آ، ڪتا ايندا آهن، ڦوڪڻا ڀڄندا آهن، ڪتا ڀڄي ويندا آهن. يال مان جي ڳالهه ٻڌ، اصل ۾ مان جا ڦوڪڻا هيا، ها. اهو يال ڪو مان جا ڦوڪڻا ڦاليا هاڻي شال گلائي. اوڏ ڳوٺ ٽگ شاخ آهي نه، وڏيلو نذير احمد لاجلي آهي نه، انهي جي پوٽي جي شال گلائي هي ڦوڪلا اڏئين پڄين لان جلدي نه ته کٽي نول وجهائيندو. وڏي نذير احمد جي پوٽي جي شادي آ. شادي ناهي شال گلائي. هڪڙو ڦوڪڻو سو روپيه جو ٿي ها. ها. ها اڇا. هڪلو ڦوڪڻو سو روپيه جو چلين شالين 5 روپيه جو ڦوڪڻا. 5 روپيه جو ڦوڪڻو 95 روپيه جو مان ۾ هوا ڀريو آ. 5 ۽ 95 گهڻا ٿيا؟ يال وڏو ڪو لعنتي آهين. لعنتي آهين باقي ڇا آهي ڦوڪڻا ائين ملدا آهن مان محنت ڪئي آهي انهن ۾ هوا ڀري آهي هي ڌاڳو هنيان توکي مان فري ۾ ڏيان ٿو ڪاٺي به 10 روپيه جي ٿي. وٺڻا پوندا يال جلت آ نه. نه ته پئسا کڻي وٺي ولدم ٻيو ان کان ڇا آهي. وڏيلي کي چوندم بابا پئسا ڏي نقصان ٿي ويو آ. ادا هين ڪل گهڻا ڦوڪلا آهن؟ هي 20. 20 ڦوڪلا آهن؟ ها. هل هي وٺ 2000. ها. مهرباني يار توجي باسي ٽيم بچائي وڌوئي. ڦوڪلا تنهنجا ته مان هاڻي وڃي ٻيا وٺي اچان. ها ها ٺيڪ آ مهرباني. 100 روپئي ۾. ها ها ٺيڪ آ. ها ويچي آيم. ها ها. گهڻي جا وڪيئي؟ پوري 2000 جا. ڇو؟ ڇو ڇا 2000 ڇوڙا آهن نڀاڳا؟ نڀاڳا تون ان جي ڳالهن تي سوچ ويچار نه ڪيو هو ته مجبور وڌو هو. 4000 ڦوڪڻن جا به ڏيوي ها ته 2000 جا ڇو؟ باقي جا ڇو نڀاڳا 5 وارو ڦوڪڻو 100 روپين ۾ ويچين تون ان ۾ هوا ڀري ڪهڙو پيٽرول ڀري جو. ها ڪنهن جي مجبوري جو غلط فائدو ناهي وٺبو هاڻي هي وٺ تون 1000 هي 1000 مانجو ٺيڪ آ. ٺيڪ آ چڱو ٿيو جي مان ان جي موبائل ڦر ڪيم نه ته اڄ جي ڏهاڙي لڳي ڪون ها. موڳي جي مار خبر نه چار.